من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الصلوات. اللهم صل على محمد وآل محمد. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والجنة للمؤمنين، والنار للكافرين والمشركين والمنافقين. الحمد لله الذي جعلنا من المتمسكين بولاية علي بن أبي طالب وأولاده المعصومين. نعرۂ حیدری۔ الصلاة والسلام، التحية والإكرام على الرسول الكريم والشفيع المذنبين وأنيس الغريبين، رحمة للعالمين. نبی اعظم تے صلوات۔ اللهم صل على محمد وآل محمد۔ أعني العبد المؤيد، الرسول المسدد، المحمود الأحمد، المصطفى الأمجد، أبا القاسم محمد۔ صل على محمد وآل محمد. أما بعد، فقال الحكيم في القرآن المجيد والفرقان المتقن: بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا قوا أنفسكم وأهليكم نارا. صلوات۔ اللهم صل على محمد وآل محمد۔ دعا ہے کریم مالک محمد و آل محمد علیہم السلام دے صدقے۔ طفیل، نہایت عزت دار بھرا منور صاحب دا اے ذکر حسین اللہ منظور و مقبول فرماوے۔ اور جتنے مومن جوان بزرگ تشریف فرما ہو، اللہ اتھاں آ کے ٻاہوݨ دے عوض تہاݙے گناہ ختم فرماوے، نیکیاں اللہ قبول کرے۔ آخری دعا ہے ساݙے وارث دا جلد ظہور ہووے، تاکہ اساں سارے مومن مل کے اپݨے امام دی زیارت کروں۔ جتنے انہاں دعائیں دے نال اتفاق کریندے ہو، مل کے سیدہ تے بلند تر صلوات۔ اللهم صل على محمد وآل محمد۔ نہایت ہی اختصار آلی ڈیوٹی، کیونکہ وقت کوں ملحوظ خاطر رکھݨا ہے۔ مومنین، پہلا پہلا جملہ، روایتی مجلس نہیں، کیونکہ یہ بہت بڑی ذمہ داری ہے واعظ دی، تاکہ وہ آ کے رہی مومنین کوں قرآن سݨاوے اور آخرت دی طرف متوجہ کرے۔ ماشاءاللہ۔ اساں خوش نصیب ہیں، اللہ دی بھری کائنات دے وچوں جتنے بزرگان ٻیٹھے ہو، اساں سوچݨا ہے، فکر کرݨا ہے۔ اللہ نے بغیر منگے دین ݙتا ہے تاں دین اسلام۔ اے اللہ نے ساکوں کتاب ݙتی ہے تاں ساریاں کتاباں دی سردار کتاب قرآن کریم۔ سبحان اللہ۔ اے ݙیکھو نا، کلھے ٻہہ کے رہیں، جݙاں گھر اچ ونڄے نا، مجلس ختم ہو ونڄے، تے راتیں روزانہ سمݨ پئے کرو۔ اے ضرور اپݨے عقل کوں استعمال کیتا کرو جو اللہ نے عقل ݙتا اس واسطے ہے جو میرا بندہ ایں عقل کوں سمے تاں استعمال کر۔ ایں جاڳدا ودا ہوویں تاں استعمال کر، کھاندا پیا ہوویں تاں استعمال کر، کوئی شے پیندا پیا ہوویں تاں استعمال کر، کوئی شے پیندا پیا ہوویں تاں استعمال کر، کہیں محفل اچ جو ڳئیں، جتنا لحظہ اوں محفل اچ رہیں، عقل کوں استعمال کر۔ واپس پیا آنیں، جو کجھ سݨائی ذرا غور تاں کر۔ او جیڑھے لوازمات ہن، موعظہ ہن، نصیحت ہن، ہدایت دیاں باتاں ہن، او کتنیاں تیکوں تیری دنیا کول دور کریندیاں ہویاں نظر آئیاں، تیکوں آخرت دے قریب کریندیاں ہویاں؟ اس واسطے حضرت انسان ذرا سوچا کر، تیرا بڑا مقام ہے۔ مر ونڄݨ توں بعد حضرت انسان دی اکھ کھلے تاں اے بے سود ہے، جیندے اکھ کھل ونڄے تاں اے بندہ صاحب ایمان بھی ہے اور اللہ دے انعامات دا مستحق بھی ہے۔ بندہ کیوں نہیں سوچیندا کہ اس کریم اللہ نے اتنے بڑے گناہگار اپݨے بندے کوں اگر نبی ݙتا ہے تاں نبیاں دا سلطان مصطفیٰ جیسا۔ سبحان اللہ۔ اے بندہ کیوں نہیں سوچیندا؟ فکر کیوں نہیں کریندا کہ او میرے وچ کیڑھی شے ہے، ایہو جئی کیڑھی عادت ہے؟ ہیں، اللہ نے عقل بھی ݙتا، حضرت انسان بھی بݨایا، پھر حضرت انسان بݨا کے اس مالک نے دین ݙتے تاں دین اسلام، کتاب ݙتی ہے تاں قرآن جیسی، ہیں، نبی ݙتس تاں محمد جیسا۔ محمد توں بعد اللہ نے میں گناہگار کوں ایویں نہیں رکھا، اس نے وت میکوں محمد توں بعد رہبر ݙتا ہے، آقا ݙتا ہے، مولا ݙتا ہے تاں امیر المومنین علی جیسا۔ سبحان اللہ۔ اے بندہ کیوں نہیں سوچیندا؟ فکر کیوں نہیں کریندا بھئی علی مولا توں بعد اللہ نے میکوں معصوم، سید، بے عیب، جیویں کتاب لا ریب ہئی، اونویں رہبر بھی لا ریب عطا کیتس۔ ہیں، علی دے 11 ٻچڑے رہبر تے آقا تے مولا تے حاکم عطا فرمائس۔ بندہ سوچے نا، اس واسطے کوئی بندہ قرآن پڑھے یا نہ پڑھے، اوندی مرضی، مگر او بندہ تاں قرآن پڑھے جو جیندا پیر علی ہے۔ سبحان اللہ۔ ہیں، ہر کہیں دی مرضی، جن تے اوندا منہ آکھے ٹر پووے، مگر اوں بندے کوں تاں سوچݨا چاہیدے نا، جن تے میں ٹردا پیاں، ان تے خدا کوں پسند ہے جو اس مالک نے میکوں رہبر علی جیسا ݙتا ہے، اس کریم اللہ نے میکوں حسینی بݨائے۔ ہیں، جن تے میرے قدم میکوں لے کے جا رہے ہیں نا، کیا ان تے رحمان خوش ہے؟ ہیں، جو اوندی ݙتی ہوئی سواری کوں میں جن تے استعمال پیا کریندا ہاں، کیا او مالک خوش ہے جو میں جو ایکوں سواری ݙتی ہے؟ ہیں، پیراں جیسی، اے میری سواری تے کفران نعمت نہیں کریندا سوار ہو کے رہیں، بلکہ شکران نعمت ودا کریندے۔ سبحان اللہ۔ ہیں، انسان کوں سوچݨا چاہیدے، اللہ نے جو زبان عطا فرمائی ہے، ہیں، تیرے میرے سامݨے اے گوشت دی زبان ہے، چھوٹی جئی زبان ہے، مگر ݙیکھ تاں سہی، ایندے نال انسان کتنے مراتب طے کریندے، ہیں، کتنے مقامات طے کریندے۔ ایہا بندے دی زبان چنڳی ہووے نا، ہیں، تے مدینے دا شہر ہووے، محمد دی محفل ہووے، علی بھی موجود ہووے، حسن و حسین بھی موجود ہووے، لوگ پچھ گھنن نا، وت او فارس دا رہوݨ والا بھی ہووے، تاں تیرا میرا آقا اوندی زبان تے کردار دی گواہی انج ݙیندن، ݙیکھ کے فرمیندن، ایکوں فارسی نہ آکھو، السلمان منا اہل البیت۔ سبحان اللہ۔ اپݨا توں ہی کردار بݨا نا، فکر بݨا۔ ہیں، اے اڄ دا دور برا، بڑا پرآشوب دور ای۔ ایں دور دے وچ اپݨے عقیدیاں کوں بچاوݨا، اپݨی آخرت کوں بچاوݨا، اے بڑا کمال ہے۔ اس واسطے جناب دے سامݨے وقت بڑا تھوڑا ہے، اوندی نزاکت کوں ݙیکھ کے رہیں۔ اللہ تیکوں آوازاں ݙتیاں، یا ایھا الذین آمنوا قوا انفسکم واہلیکم نارا۔ اے علی والا، اے حسن اور حسین مولا دا عزادار، ایں آیت دے وچ مالک نے پکارا ہی علی والے کوں ہے۔ کیا فرمایا؟ اے صاحبان ایمان، قوا انفسکم واہلیکم، اپݨے آپ کوں بچا اور اپݨے اہل و عیال کوں بھی۔ آپس دے وچ ہیں، ایویں ذری ڳویڑ چا کروں۔ اے جو قرآن آواز پیا ݙیندے، حسن اور حسین دے بابے علی دے منݨ آلے کوں اس کریم نے کیݙا فضل کیتے، کتنی مہربانی ہے جو پیا فرمیندے، صاحب ایمان، ذرا ݙیکھ، میں تیکوں رہبر مرتضیٰ علی جیسا ݙتا ہے، اپݨے آپ کوں بھی بچا، اپݨے اہل و عیال کوں بھی۔ پچھدے ہیں، مالکا کیڑھی شے کول بچاواں؟ ہیں؟ اے تاں نیوے ݙسا، بچاواں کیڑھی شے کول؟ خالق دی آواز آندی ہے، پڑھ، قوا انفسکم و اہلیکم نارا، میری جہنم کول اے جیندا ہے تے اپݨے آپ کوں بچا، اپݨیاں دھیاں کوں بچا، اپݨے پتراں کول بچا، انہاں کوں بچا، اپݨے داماد کوں بچا، اپݨے چاچے، سݨدے ٻیٹھے؟ ماشاءاللہ۔ اوئے اپݨے جواناں کوں بچا، اپݨیاں پردہ داراں کوں بچا، اپݨے ضعیفاں کوں بچا، اپݨے ہمسایاں کوں، اوئے اپݨے کنبے کول بچا۔ وت اللہ اے آواز کیوں نہیں ݙتی ہے؟ وقودھا الناس والحجارۃ۔ او میرا بندہ، بھلا نہ راہویں۔ او جیڑھی جہنم دے بارے سݨدا ہے نا، تے بڑے شعلے بلند ہو رہی ہے نا، بڑی بھڑک رہی ہے، اوندا ایندھن تے اوندا ٻالݨ تائیں حضرت انسان بݨنا ہے تے پتھراں نے بݨنا ہے۔ ہیں، اساں سوچیندے نہ، غور کرائے، ول ول آخریاں، اللہ کرے تھوڑے جہے وقت وچ میں سمجھا گھناں۔ وت اللہ رب العزت نے جہنم دی اڳ دا تذکرہ کر کے اوندا ایندھن ݙسا کے عجیب جملہ فرمائے، علیھا ملائکۃ غلاظ شداد۔ میرا بندہ، او جیڑھی میری جہنم بھڑکدی پئی ہے نا، اوندے اتے مامور عام فرشتے نہیں، انہاں دا مزاج بڑا سخت ہے۔ ہیں، بڑے تند و تیز ہی نہیں۔ ہیں، انہاں دا مزاج بڑا سخت ہی، نرمی آلی تاں انہاں چ ڳل ہی۔ تیرے مالک اللہ نے انہاں کوں بݨایا ہی سخت مزاج ہے، تے اوں جہنم دے کتھائیں اپݨے آپ کوں دنیا تے رہ کے حوالے، تے میں اتھائیں آکھاں چا، ہیں، تیکوں میکوں سوچݨا چاہیدے۔ پیغمبر ایݙے قصیدے پڑھن، اے آیت اساں کتنی سمجھی ہے، کتنی پڑھی ہے، کتنی فکر کیتی ہے، کتنی اولاد کوں سݨائی ہے، کتنی قرآن کوں سمجھݨ دی اساں وقت کڈھ کے سوچݨ دی کوشش کیتی ہے۔ اوئے اللہ نے تاں تیرے تے ایݙا کرم فرمائے، مالک نے، ہیں، علی جیسا امام ݙے کے، پیغمبر جیسے نبی دی زبانی، جیندی نبی دی زبان عام نہیں، وما ینطق عن الھویٰ ان ھو الا وحی یوحیٰ۔ انج آکھاں ترجمہ کراں، حکم خدا دا ہوندا ہا، مگر جیڑھی زبان اللہ دا دین ݙسے ہا، علی ولی دی تعریف کریندے ہوئے نظر آوے ہا، او بتول دے بابے محمد دی زبان ہئی۔ جیندے بارے رب فرمائے، اے بغیر وحی دے نہ ٻولݨ آلا میرا نبی، اوئے آہدا کیا پئے؟ ہیں، اللہ جو اکھواوے ہا، انہاں کوں ݙس، الا ومن احب علیا آتاہ اللہ کتابہ بیمینہ۔ میرا بندہ، میں محمد کوں وحی کیتی ہے، میرا محمد تیکوں ݙسیندا پئے، اگر تیں زندگی اپݨی مرضی نال نہ گزاری، اپݨے پیر تے مولا علی دی مرضی دے نال چا گزاری، جݙاں قبر اچ نکلسیں، علی دی محبت دا پہلا پہلا عوض، پہلا پہلا انعام میں اللہ تیکوں اے عطا کریساں، ہر کہیں دے نامہ اعمال کھٻے ہتھ اچ نظر آسن۔ اے علی دے منݨ آلا، تیرا محشر دے روز جیلے ورود پیا تھیندا ہوسی، تیرا اعمال دائیں ہتھ دے وچ نظر آسی۔ سبحان۔ ہائے، میں تیکوں علی جیسا رہبر ݙتا ہے۔ آ، اس علی دی حکومت کوں اپݨے وجود تے نافذ چا کر، میں اللہ پہلا انعام ݙیساں۔ محمد دی زبانی پیا اکھویناں، جیڑھا ہی علی ولی نال محبت رکھسی، آتاہ اللہ کتابہ بیمینہ، او جݙاں قبر چوں نکلسی، محشر دے میدان وچ آسی، اوندا نامہ اعمال اوندے دائیں ہتھ دے وچ۔ اچھا، آپت دی جائیں، ایویں ہولے ہولے تساں تے میں سارے چاہندے ہیں، نہ چاہندے جو اساݙا نامہ اعمال دائیں ہتھ دے وچ ہے۔ بھئی، اے کیوں پیغمبر فرمائے؟ بھئی اس واسطے جیندا نامہ اعمال سڄے ہتھ اچ ہوسی، اے نشانی ہے جو اے جنتی ہے۔ تے جیندا کھٻے ہتھ اچ ہویا، او تاں برباد ہو ڳیا۔ ہیں، اے جہنمیاں دی نشانی ہے۔ اللہ پہلا پہلا، اوئے سخت ݙینہہ دے وچ جیلے بندہ ݙیکھسی جو ایویں اللہ دے ملائکہ آسن، اے علی والا، اللہ زندگی دراز کری، قرآن نال محبت ہووے شالا تیکوں، تے ٻچڑیاں کوں قرآن پڑھاویں، دھیاں کوں محمد و آل محمد حلال اور حرام دا درس ݙیندا ہویا نظر آویں، کتنی خوشی ہوسی۔ جݙاں بندہ قبر اچوں پیا نکلدا ہووے، وت ملائکہ، پاکیزہ ملائکہ، معصوم ملائکہ سلام کر کے رہی، ہیں پکارن، اوئے علی دے منݨ آلا، اللہ تیکوں پہلا انعام اے پیا ݙیندا ہے تے جنت دی خوشخبری ہے، اپݨا نامہ اعمال گھن تے سڄا ہتھ ودھا۔ بزرگو، کتنا بندہ خوش ہوسی، ہوسی یا نہ ہوسی؟ وت اللہ اڳاں فرمائے، ہیں، اے تاں تیکوں نامہ اعمال اتھاں ملسی، اڳاں کیا ہوسی بھئی؟ ألا ومن أحب عليا حاسب حساب الأنبياء۔ فرمائے نے، اپݨے آپ کوں بلند کر، اللہ جنت بݨائی تیرے واسطے ہے، اوندے راہبراں کوں منیندا ونڄ، اپݨی میں کوں مریندا ونڄ، تے منشائے خدا تے چلدا ونڄ۔ ہیں 14 دی حکومت تلے اپݨی میں کوں چا رکھ، ہیں تے وت کردار تیݙا سوہݨا بݨ ویسی، وجود تیݙا معطر بݨ ویسی۔ ول جیلے محشر دے روز آسیں نا، گناہگاراں دی قطار اچ نظر نہ آسیں، ہاں، شہیداں دی قطار اچ نظر نہ آسیں۔ میں اللہ علی دے منݨ آلے کوں اے عزت عطا فرمیساں، محشر دے ݙینہہ جیویں آدم دا حساب ہوسی، اونویں علی دے شیعہ دا حساب ہوسی۔ مال خشک آلا، کیݙا وݙا قدردان مجمع، او عزت دار لوگوں، ہیں اللہ نے تہاکوں عزادار بݨائے۔ کتنا بڑا حضرت انسان خوش ہوسی، آدم دا پتر کتنا خوش ہوسی، محمد دے کلمہ پڑھݨ آلا کتنا خوش ہوسی۔ اللہ جیلے اوندے کولوں ایویں اوں جگہ تے حساب گھنے جیویں اپݨے خلیل اللہ ابراہیم دا پیا گھندا ہے۔ او ہے تیری کوٹ اچ ٻال، او اپݨے آپ کوں بݨاوݨا تائیں اس قابل ہے۔ اللہ نے تاں سارے انعام دنیا دے تیکوں ݙے چھوڑن۔ کہیں جگہ تے لڳا ونڄ، کہیں سیاݨے بندے دے سامݨے، ہیں دین اسلام کول وݙا دین کوئی نہیں، محمد کول وݙا نبی کوئی نہیں، قرآن کول وݙی معتبر تے عزت آلی کتاب کوئی نہیں، علی شہنشاہ کول وݙا پیر تے امام کوئی نہیں۔ اللہ نے تاں ساریاں چیزاں تیکوں ݙتیاں۔ ہاں، ہک عالم دین پئے پڑھدے ہیں، اللہ نے تیکوں اے بھی عزت عطا فرمائی ہے۔ جناب حبیب ابن مظاہر ہک نیک آدمی کوں عالم خواب وچ ملن۔ ہیں، جیلے ملن نا، وت اے جیڑھا ہئی اس درجے تے فائز ہئی، اوندے نال ڳلاں کرݨ پئے ڳئے۔ انج سمجھ جیویں سامݨے آ ڳیا ہووے، آہدے حبیب ابن مظاہر، تیرا بڑا مقام ہے، لوگ جیلے تیری زیارت کریندن نا، ہیں، بعد وچ زہرا دے ٻچڑے دی زیارت کریندن۔ جیلے پچھاں ولدے نا، ول تیری زیارت۔ ہیں حبیب، ایݙا وݙا جو تیکوں مقام ملے، حسین دی کریمی دے صدقے، ذرا اے تاں ݙسا، تیݙی وی کوئی حسرت رہ ڳئی ہے؟ رو پئے جناب حبیب ابن مظاہر، رو کے آہدے، ہکا حسرت رہ ڳئی ہے جو حسین مولا دی شہادت کول پہلے میں تھی ڳیا ہم زہرا دے ٻچڑے توں قربان، میں حسین کوں رو نہ سنگا۔ اچھا، اتنی بڑی عزت، عزادار جݙاں مرسیں، ول پتہ لڳسی روایات دے جملے۔ ہیں اوں تاں نہیں ونڄ سڳدا، جیلے بندے کوں قبر ہی لٹایا ویندے، ہیں واپس آندن ورثا، خدا شاہد ہے، اوندی قبر دے وچ رووݨ دی آواز آندی ہے۔ اے قبر وچ سمݨ آلا نا، اے دل ویندے، کون ہے میری قبر دے وچ میرا ناں چا کے رووݨ آلا؟ ہیں روایات دے جملے، خدا شاہد ہے، ایویں سݨی سݨائی ڳل دا عادی نہیں۔ ہیں وت آواز آندی ہے، میکوں سنڄاݨ، میں تیرا مولا کربلا دا غریب حسین ہاں۔ ایݙا وݙا تیرا مقام اور تیری میری فکر، سوچ، عمل، بس جلدی دے نال۔ اس واسطے میرا دوست، اللہ نے تیکوں رہبر ݙتن، اپݨے آپ کوں بچا، اپݨے اہل و عیال کوں بچا، تاکہ لطف آ ونڄے۔ ایݙا وݙا ہی جیڑھا انعام ملسی آ، روح قبض ہووݨ کول پہلے، ألا ومن أحب عليا لا يخرج من الدنيا حتی یشرب من الکوثر۔ اللہ وحدہ لا شریک دی قسم ہے، میں اپݨی گناہگار اکھیں دے نال ہک ادارے دا سربراہ ہو کے ذمہ داری اپݨی نبھا رہیاں۔ غور طلب بات ہے، ایݙا تیݙا مقام ہے، اگر تیں اللہ دے نمائندیاں دے ݙسائے ہوئے طریقے دے مطابق زندگی چا بسر کیتی۔ ہے تاں بڑی مشکل، ہے تاں بڑی آسانی نال نہیں۔ اگر ایں مشکلات عبور کیتوئی، تیرا میرا رسول ٻیٹھا فرمیندے، تیݙا روح بعد وچ نکلسی، اللہ فرشتیاں دے ذریعے آب کوثر توں سیراب تیکوں پہلے کر چھوڑیسی۔ سبحان اللہ۔ ہاں، ایݙا وݙا مقام۔ اگر توں چاہنے اڄاں تیݙا روح پرواز نہ ہووے، تے حسنین کریمین دے بابے دی محبت عوض توں آب کوثر پہلے پیویں، وت ہر جگہ تے۔ ہائے میں آہدا رہنا، نماز پڑھݨی ہووی نا، نماز تیری مرضی دے مطابق نہ ہووے، پچھا چا کر جو علی میرے مولا کیویں پڑھی۔ میں روزہ رکھیں اپݨی مرضی مطابق نہیں، میرے پیر علی نال جو ایݙی محبت ہے، او رکھݨ the time کیڑھا ݙسیندن تے کھولݨ دا کیویں ݙسیندن۔ ہیں بٹے نے زکوٰۃ، ول ایویں کھاویں پیویں نہ، ہیں بڑی جلدی دے نال، ول ول آکھریاں، جݙاں کوئی پیسہ آ ونڄی نا، اللہ جگیراں عطا کری، کوٹھیاں عطا کری، اولاد لکھی پڑھی ہو ونڄے، ہر طرفوں پیسہ آوݨ پئے ونڄے، پیسے کوں استعمال کرݨ کول پہلے در علی مولا تے ضرور ونڄے، پچھ گھنے، مولا، ایندے چوں میݙا کتنا ہے تے غریباں تے یتیماں تے مسکیناں دا کتنا ہے؟ ہیں خمس اوکوں ادا کریں ہر جگہ تے۔ اس واسطے غور طلب بات ہے، تیرا میرا آقا جو چھیواں ٻیٹھے ہوئے ہا نا، ݙیکھ کے فرمیندا، کتنے خوش نصیب ہن او لوگ جنہاں کوں اللہ نے ݙو کم عطا فرمائن، اپݨی پوری زندگی دے وچ نیکی دا حکم ݙیندے رہ ویندن تے برائی کول رکیندے رہ ویندن۔ صرف نیکی دا حکم ݙیوݨا کافی نہیں، فقط برائی کول روکݨا کافی نہیں۔ او بندہ ایں جگہ تے بیان کرے جیندے تے خود عمل کریندا ہووے۔ اے نہ ہووے آپ اوں عمل دا ڈاکو ہووے، اوں عمل دا چور ہووے تے ٻئیاں کوں وعظ و نصیحت کریندا ہویا نظر آوے۔ ایسے بندے دی حالت محشر دے ݙینہہ نظر آسی۔ تیرا میرا آقا رسول اللہ فرمیندن، محشر دے روز جہنمی بھی بلبلا اٹھسن، ݙیکھ کے آکھسن، مالک، تیرے جہنم دی اڳ منظور ہے، مگر جیڑھی بدبو آ رہی ہے، اے منظور نہیں۔ ہک شخص آسی، زبان نکلی آئی ہوسی، اوندی زبان دے وچوں پیپ بہہ رہی ہوسی، اتنی بدبو جو اہل محشر دی آواز آندی پئی ہوسی، الامان، الحفیظ۔ ہیں پچھا ویسی، اے بدبخت کون ہے جیندی بدبو نے پورے محشر کوں ہلا ݙتا ہے؟ ہیں اوں ویلے آکھا ویسی، اے او بدبخت ہے جیکوں اللہ نے عزت عطا فرمائی، قرآن بھی ڄاݨدا ہا، محمد و آل محمد حلال اور حرام توں بھی واقف ہا، اپݨی شہرت واسطے پڑھدا ہا، اللہ دے دین تے اللہ دی خوشنودی واسطے نہیں پڑھدا۔ آہدا میرا ناں نکلے، میکوں دعوتاں ہوون، لوگ میرے نال محبت کرے۔ ایکوں اے پتہ کوئی نہیں، اے جیڑھا دین میں پڑھائے، ایں دین تے علی دا فقط خرچ نہیں ہویا، علی دیاں دھیاں دا بڑا خرچ ہویا۔ پتہ سنا، بس آخری جملہ میرے دوستو، تبلیغ دا تیزی نال ٹائم نکل ڳئے۔ ہیں، تیرا چھیواں امام فرمیندے، غور طلب بات ہے، ایویں اچانک کعبے دے نال جناب ابو ذر کھڑا ہا تے لوکاں کوں طواف کریندا جو ݙٹھا سی نا، ابو ذر ہک سݙ مارے، ہکل ماری سی، آواز ݙتی سی، پکارس، ݙیکھیا تے اللہ دے گھر دا طواف کرݨ آلے، میکوں سنڄاتا وے جو میں علی مولا دے منݨ آلا غلام ابو ذر ہاں۔ سبحان اللہ۔ فرمائے، ابو ذر ناں سݨݨ دی دیر ہئی، لوگاں نے طواف روک ݙتا ہے، چگردوں آ کے رہی، ایویں ہالا پاتا نے جیویں چوݙویں دے چن دے ارد گرد ستارے نظر آندے نے۔ سبحان اللہ۔ ایویں آ کے ہالا پا گھدا نے ابو ذر، ہیں ݙٹھے نا بھئی اے اچانک حالے کوئی ڳل کوئی نہیں کیتی تے میکوں پئے ݙیہدن، زیارت دے مشتاق ہن جو میں محمد دا سچا کلمہ پڑھݨ آلا، علی مولا دا سچا مرید ہاں۔ اے فائدہ اٹھیندے ہوئے میری طرف ݙیکھیں، ݙیکھ کے آکھسی، اے لوگو، میں ابو ذر پچھݨا چاہنا، اگر بندہ سفر تے ونڄے، سفر تے ونڄݨ کول پہلے اوکوں زاد راہ دی ضرورت ہوندی۔ او سفر ایویں نہیں کریندا، سواری دا بندوبست کریندا ہے، ہیں، اچھا لباس پیندا ہے، کجھ چیزاں نال لیندا ہے، ہیں، جیڑھا اڳاں خرچ کرݨا ہے تے اٹھݨا تے ٻاہوݨا تے کھاوݨا تے پیوݨا ہووے نا، او زاد راہ کٹھا کریندا ہے۔ جناب ابو ذر نے ایویں انگشت منہ وچ پا کریں حیرت نال آکھے، ہیں، اے جملہ آکھ کریں، اے لوگو، میں ابو ذر ݙیہدا پیاں، تساں تاں قیامت جیسے عظیم تے اندوہناک سفر دی طرف رواں دواں ہو، آخرت آلے سفر دی طرف رواں دواں ہو۔ اے تہاݙے خالی چکر میں پیا ݙیہداں، لیکن زاد راہ تہاݙے دامن وچ ابو ذر کوں نظر نہیں آ رہیا۔ غور کرنا میرے دوستو، ہیں جلے ڳل کیتی نے نا، ہیں بڑا تیزی نال وقت نکل ڳئے۔ بس جناب ابو ذر جلدی نال ٻئی چوٹ ماری ہے، ݙیکھ کے فرمائے، میرے کول پچھدے نہیں وے جو میں محمد نال ڈھیر سارا عرصہ نبھائے۔ انہاں لوکاں پچھے، ابو ذر، او آخرت دا زاد راہ کیا ہے؟ ݙیکھ کے فرمائے نے، میں علی دا منݨ آلا موالی تہاکوں ݙسیندا کھڑاں، ہر وقت اٹھدیں، ٻاہندیں، چلدیں پھردیں، غریب ہیں، امیر ہیں، پڑھا لکھا ہیں، ان پڑھ ہیں، ہک شے تیݙے ذہن وچ راہوے جو محشر دے ݙینہہ گرمی بڑی سخت ہووݨی۔ کون پیا آہدے؟ جناب ابو ذر۔ تے لوگ رووݨ پئے ڳئے۔ او آہدن، ابو ذر وت کے کروں؟ گرمی جو سخت ہوسی۔ فرمائے نے، اوندا علاج 14 سوہݨا ݙسائے۔ اوکوں پکڑو۔ ابو ذر کے کروں؟ فرمائے نے، روزہ کݙاہیں نہ چھڑائے۔ روزہ محشر دی گرمی کول بچاوݨ دی بہترین ڈھال ہے۔ ہاں، اگر روزے قضا ہی نہیں نا جوانو بزرگو، اڄ وقت ہے، ݙینہہ چھوٹے ہن، راتاں لمبیاں ہن۔ ہیں، اللہ نے موقع ݙتا ہی، ہیں، اپݨے قضا روزے رکھ ڳئے نا، تاکہ رہیں جلے ملک الموت آوے تاں تیݙی زیارت کرݨ آوے۔ ہیں تیݙا میݙا بھائی، ہیں امام محمد تقی علیہ السلام فرمیندن، مومن، اگر تیں سچی ساݙی دامن اچ پناہ گھن گھدی، جیویں اساں ݙسے تے توں اونویں کریندا رہ ڳیوں، ملک الموت تیݙی روح اس وقت تک قبض نہ کریسی جب تک توں اجازت نہ ݙیسیں۔ تیݙے امام نال اے فرمائے، او تہاݙی زیارت کرݨ آندے، ہیں، بڑا دوست بݨ کے آندے، لیکن مولا وت تکلیف ہوسی، او ساݙی روح قبض کرݨ پئے ونڄے۔ مولا فرمیندن، اوں ویلے اللہ حجابات ہٹیندے، ملک الموت ٻلیندے، آہدے علی دے منݨ آلا، رسول دا سچا کلمہ پڑھݨ آلا، سامݨے ݙیکھ جنت تیرے انتظار اچ ہے۔ اے جنت ݙیکھݨ تے خوش ہوندا ہے تے ملک الموت ایندا روح بدن اچوں قبض کر گھندے۔ تکلیف بھی نہیں ہوندی، اپݨے آپ کوں اس منزل تے گھن ونڄ۔ وت ݙیکھ کے فرمایا، کوشش کرائے جو جیڑھا محشر دا ݙینہہ ہے نا، وݙیاں مصیبتاں دا ݙینہہ ہے۔ کݙاہیں وی زندگی ملی نا، میں اتھاؤں شروع کریساں۔ اے یاد رکھائے، آیت اللہ عبدالحسین دست غیب نے ݙسائے، جیڑھی پل صراط ہے نا، 3000 سال دی مسافت دا رستہ ہے۔ کتنے؟ بس جوان ہو تو پڑھے لکھے ہو، میں صرف ݙسیندے ہوں کو چھوڑ کے نہیں، میں مصائب دے چند جملے پڑھے نا، جو نماز دا وقت قریب ہے۔ فرمایا آیت اللہ دست غیب نے نا، گناہان کبیرہ لکھے، پڑھا کر، اپݨے بچیاں کوں عادی کر۔ انہاں فرمائے، جیلے پل صراط اے مطلب توں سمجھیں سدھی ہے، 1000 سال تلے ونڄݨا پوسی۔ ہیں، انہاں چیزاں کوں سݨا کر۔ ولا 1000 سال اتاں آوݨا پوسی۔ 1000 سال ہے تاں سدھا رستہ، لیکن اوندے تے ہے بربادی۔ کیویں بربادی؟ اوندے تے خونی جانور کھڑے ہوئے ہن، سپاں دے وݙے وݙے کھوہ ہن۔ ہیں، بچھواں دے وݙے کھوہ ہن۔ غور کرائیں، انہاں نقشہ بݨائے، انہاں کہ مومن سنبھل کے، سنبھل کے زندگی گزاریں، جو علی سامݨے کھڑے ہوسن تے خدا پچھسی، تیکوں شرم نہیں آیا؟ میں کریم اللہ نے تیکوں کیسا رہبر ݙتا؟ ہیں؟ تے لیکن اڄ توں کیا کر کے، اتھائیں میں آکھاں چا، علی دیاں دھیاں بڑیاں پردہ دار ہن۔ ایݙیاں پردہ دار ہن مومن، میں اپݨی اکھیں نال پڑھے، جݙاں بابا علی جیندا ہا نا، جیندا، تے کݙاہیں بھیݨیں آکھے نا، حسان، ساݙے بابے کوں آکھ، اساں نانے دی زیارت کرݨا چاہندیاں ہیں۔ تاں مولا علی رو پووے ہا، پتہ نہیں کیوں روندے ہن۔